ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون سرورم باب دریسی پائے کی خطابات دشپگ اول خطاب ختم شیر ہے چاغی کے عطے نامات تدوا زابنوں اور تتماوا پر ترغیب سرا دویم خطاب شورو دے جپائے کی دری خباعث ددید مشران ذکر ہو کہ نقزیات اکڑے دا اللہ دے کتاب پبارک کے اور ہلی جوڑ اکڑی دا اللہ یا خو حرام حلال جان لا یا دا اللہ حکم اغا ساقطی دزان نا درمدار چیری ناجائز عملو کی لگا قتل نا حق دیر پار چیری دنیا مال پہ آسلین و نور بری خلق پاک خلق پائیوانے تحمتی کئی بیائی آیت کی زجر بیان سے چیری خلقو کی او صفت دے قصوت قلب چیری گٹھو نمبا فاشی دی دی قصوت قلب دو جن دی پا کشرانو کی امدہ خباستو نرالل ناول خباست دائی دی کشرانو ذکر شد چی دی تحریف معنوی کئی باطل تائیلون کئی دا اللہ دی کتاب خلق بائی گمراہ کئی بیا خلق منافق خلق دا زورنم کئی چی دا سولی زمون خبری دی خلقو تکوائے درین بیا امیین دی خالص چی آگئے خپل تخلید کی ریخ کسان و راگیر کری خپل خواہشات پائی بنے مناوی و بزونیاتو کے اختری اس دا آیت کریمہ چی منگولوس دادی عنوان خم دے زجر دائی کتابیان ہوتا خدائی سلورم فریق ذکر کئی خبیص آغسری چی تحریف لفظی کئی دا پار دا گمراہ کولو دا خلقو دا پار دا دنیا حاصل اولو ابن کثیرم ویلی شدد آیت بس دا عنوان دے چا خلق چی دعوت کی گمراہ ہے تا پا دروغو اپا اللہ دروغ جوڑی دا پار دا دے چی دنیا پیاسی لکی مال خوری دا خلقو نا پا باطلو تحریف لفظی بری کے سنگ رے مخ کے پروں ویلو تحریف لفظی پر نفس تورات کے اختلافی مسئلہ ناگر چی باز کسان ویلی چودا کڑے رشتہ اڑے رکم دے لیکن سیوتی دا عبدالحم نباس روایت کی ویلی چی تورات کی دا نبی صلی اللہ علیہ وسلم صفاتو خیستا چی حسن الوجہ حسن الشعر اکحل العینین ربعت القامہ چی خیستا مخ بی او خیستا بی اخت بی اوستر گی بی در انجو والی او قامت جرے آب درمیانی دیدائی پدے بانے تحریف کنوے ازرقا سبت شعر دیوی نشنی خڑستر گی بی او اخت بی ایسی امواری ندائی تحریف لفظی پا تورات کے کڑو خوی او دویم طریقہ دا تحریف لفظی آگا دیر عاما اغدار جامعان خلق خدا نے پی جنی چھتا تورات دا قرآن دا سری خو کتاب دے ندیس کتابوں نے لیکل عبارت بے دزان نے جوڑا ہوں خو پسر کی بے رائے لیکل چقال اللہ ہوں سر کی بے چقال رسول اللہ ہے شیخ الاسلام ابن تیمیہ رحم اللہ وی دا نوع زمون پر امت کی ملے رضیات رہا سنگا دا خبرو کی دا زان نو اللہ تے نسبت کی اور رسول تے نسبت کی اور حادیث موضوع جوڑی دا خبر مقاصد دا پارا دا تحریف لفظی پر امت کی ڈیر دیں بیا راضی اور قرطبی لکلی شدہ کمیٹلی شدہ تذکر شوی رسو بل مرازی دا پر امت کی مشتا بیا پایت کی لفظ ویل دائے ذکر کرے ویلن مبتدان نکیرہ پا دعائے شر کی خیر دے کہ مبتدان نکیرہ راشی بیا ابن کثیر و نورو پا دیکھ دیر اقوال ذکر کری چیزا ویلن سمت دب دے
یو قولدار ویل سدوی مشقت دا عذاب نبلم دا آیت نیزی دے شدت دا عذاب یا ویلون ویلی کیا سوک دا جاپ حلاکت کی پروت یاغ دا پار ویل استعمالی گی وچی حلاکت دا نیزی نا دا پار ویح استعمالی گی بحیث را سیوی دا فرق کرے نورم بڑے کے اقوال شتا چاویلی چی ویلن یو حدیث کی راضی امام ترمیزی دا پا جاننم کی یو کند دا کافران بپائے کی سلویخ کال پخکت زی یو ویختوین نرسی اگرچہ ابن کسیر دا حدیث دا سند پلے اثر منکر دے حدیث مرفوع منکر بل روایت ضعیفہ کی رائی چی ویل پا جاننم کی دے اغر نم دے لیکن صحدار کر ویل پبارکی حدیث ثابتی نمگ آیت رجوع کوار کلش نئے ثابت دا الفاظ دا عرب ہونا دے اور دا تباہ و دا حلاکت دا پار استعمالی نکھیرے راوڑے زکی چیو ناشنا تباہی و حلاکت دے پائے کی دا کوئی غر و غرٹو داخلی گی ہاں دا شاہ دا پار تباہی بیا پر ایک فی والی راوڑے فی ربط مخ کی آیت سردارے اغامیان خلق چیدی تخلیط کئی نولے کئی ذکر جدی آئی لزان مسئلی جوڑی کری امانی چورتا ہے دا تفسیر دے اصل کے الامانی دا زان مسئلی جوڑوال نو اللہ وی دا زان نے چی مسئلی جوڑی کری نو فوائلن آئے کسان رائے چلی کی کتاب پخبر اللہ سنوم ورہ کتاب خار سڑے پلا سبانی لگی پخبو سوگنے لگی دا قید احترازی نہیں ہے کو مقصد دنے سے ہی معنی منند انفسیم ولا سن لکل دا معنی چھے دا زان نے لکلی دا مطلب دے ادے کے مجاز دفع کیسو کوئی یکتبونا اگر چھے کتابت دے ہو کل کل امر کولو توئے لازمی پخل کو نا آغا معنی تے ختم کرنا نا لکل کی بالکل پلا سبان نے مجاز بکی نشتا دید ازان نے جو اکھڑی میں نے نازل شوئے نہیں اگا کتاب دیتا نے مراد چکم نازل شوئے وہ دعوت دیدہ کہ سمہ یقولون ہذا من عند اللہ دا سمہ ذکر راوڑی چھ بڑی کی دیر استبعاد دے دیر بعید خبر دے کم بخت طرف نہ چھ دی خلق توئی دا مونگ چکم لی دا چکلی کلی شوئے دے دا اللہ طرف نہ دے حاضا اشارو کی آغا کم چیدی لکری آغی تا اشارو کی نو دا دویم جرم اداو کو چی پا اللہ بانے دروغ جو کرل لکداو یہ چی قال اللہ وکلوی قال رسول اللہ حدیث موزوم پدی طریقہ مانے خلق کئی درم جرم ادارے چی مقصد غلط تے کنا دا لکل دا دیانت دا پارا نکئی اگر چیرے دیندارے پا لحاظ بانے احادیث موضوع گناہ دے گناہ کبیرہ دے کسڑیڑ ہوئی مونگا دین پی جوندے کو و احادیث موضوع دا پار اجازت نشتا لیکن دیدائی نبیا بلا خبرہ چی دیانت پا کنن ہے بلکہ دنیا پرستی دا دا درم گناہ شلے اشترو بی سمنن قلیلہم داولی دی دا دوارا کارکی دی دا پارا شریع حاصلی پسو دای دنیا معمولی اشتراو سمن تفسیر مخی تیر شوئے کان نغد روپے یو کجاہ منزلتی یا عزتی یا اقتداری دا سیزونا پدی بانے حاصلی من آغا مسئلے پا کلی کلی چپائے کی دنیا پرستی دا پائے بن دنیا گٹلی کی حاصلی دی بیہی پدی عمل مجموعہ بی ضمیر مجموعہ کتابت اور تقول دوڑ تراجے ہیں نفائل اللہم میں ماں کا تبت ہے دیم تبائی ددی لرا دواج دائنا شلی کلی ددی لا سنو تبائی ددی لرا دواج دائن مال نشلی پدی گٹیم نویل انویل اندری کرتے ہو فرمائل اور مقصود پدی کی دیر قباحت تیرے دی ہیں
نو دارنگی دری گناہون اکڑا کنا دری جرمون ہر جرم سبب دا تباہی دا جدا جدا یو جرم پرمین سکرا کرنے چی یقولون حازا من اند اللہ ناولنے ویلون دری سرو لگا چی پا اللہ بانے دروغ ہوئی دادویم ویل سرے ہو کتابت لکلے جمع ما کتابت دیہم ادریم سرے ویلی میما ایک سبون قسم نمراد دے غلی اشترو بھی سمنم قلیلا مال دا دنیا گٹل تو دادری گناہونا ہر یو چرے سبب دے دا ویل مستقل تفسیر قرطبی ہو کبیر امدائی چی دایت ہو دا دینا مخ کی آیتونا پر ایک سخت زجر دے پر امت کی معاشات چی من بدل و غیران سوک چی تبدیل کی اور تغییر کی اور زیادتی کی پدی دین زمنگا کی نائے ٹول دا پار دا یر دا چی دام داخل دی در احلی کتاب پشان دائی بخواستونوں کی اے ابن قیم ہم بدائی و تفسیر کی لکلی چی دا دیدے کی جسر ڈلی ذکر دی سخواستات نا ٹول پدی امت کی مراغلی زمن پدی امت کی مذائب باطل والا عام طور زان دپر احادیث موضوع جوڑی ہر سک بدتیاں نہیں کنوری اور پائے بنے خلق گمراہ گئی گور دیوزے کی کتبتی ہوئے اوبل زے ایک سبونہ فعل مزارے دری وجہ دائی چی لیکل دی دا مخ کے نکڑی دا خلق پا مخ کے نکڑی مخ کے نکڑی لیکل کڑی او خلق روڑی چی دا گور صحیح کتاب دے کن اور ہر چی ایک سبون دین دا خو پہ تازہ تازہ پیسی اخلی کن ذکر دی تو فعل مضارع رہنا وقالو لن تمسن النار الا ایام معدودا قل اتخصم عند اللہ احدا فلن یخلف اللہ احدہم ام تقولون علی اللہ ما لا تعلمون آیت کے عنوان سرے معنی بل زجر دے دریب پینزم خواست بانے اگر دا قولم دا دی پا یو فریق کیو ذکر دیتا فریق خبیصہ وی پینزم ابادوی چی دا زمین راجی دا قالو کی دا مخ کی کاتبان ہوتا ذکر پائے بنا تفکڑے اور ظاہر امدارا دا ناکار مولان چی تحریف والا دی دا دی غٹ مولانو کن کتاب لکل و تحریف کول دا غٹ مولانو کار دے اگی دا کار ولی کئی کسوک بے اعتراض کی دا خوش پا اللہ درو جوڑیں اور دنیا پی گٹی دا خو دیر لوی عذاب دیں نو سرنگی مولا سر دا علم نرائی چل کئی نو پا قالو سر دی دای جواب کوچھے نا پروانیش دا مونگ جنتیان یو مونگ بخلیشی ہوئی جنتیان خلق یو نو پری بانی اللہ تعالی رد حاصل درد دا دے چی جنت دا وخدا سڑے کئی چی توحید و ایمان خبکی کا اللہ موحدین سر وادر جنت کڑی دا ار کرچ بدی کی توحید و ایمان نشتا او بیاوی منگا جنتیانیو نو دا خبردیر پا اللہ بانے دی دروغ جوڑی حاصل دا آیت بدائی بیا دا خلق دا ویون کچنی لن تمسن نار ویلا یا ممادودا دا معلومی اسلام دو قسم خلق دی یو خدا محرفین دی معنی غٹ مولیان او بل صورت آل عمران کے رئے سلی رشایات کے اگر نمگڑ مولیان دی مخی نویلی علم ترہی للذین اوتو نصیب من الكتاب یدعون الی کتاب اللہ لی احکم بینہم ثم یتولا فریق منہم وہم مورزون ذالک بینم قالو لن تمسن النار الا ایام معدودات آغا جدا ڈلا نمگڑی مولیان دی اور دیدے کی دا غٹ مولیان دی آدھے ہو جنو قرآن کریم دیدے کی پا تعبیر کی فرق ہم کرے دے دلتے معدودتن ویلی دلتے معدودات ویلی معدودات اور اگر چی پا نحوی لحاظ بانے ایامن جمشرہ در صفت مفرد مانس امراضی اور جو مانس امراضی جائز خودواری خود دل حکمت پکار رہی چھے پری صورت کے معدودتن مفرد والے ہوئے اور صورت آل عمران کے جمع والے ہوئے
ولی تعبیر کی سن زفرقی کا نہ زیادت اللفظ نے تدل علی زیادت المعنی کم لفظ کی چحرفون زیادتی واقعہ دمانے پر زیادت بانے دلالت کی ال تک زیادتی علف بکیل معدودات دنی وجر حکمت دار شراغت و مولیانو آئی با ایک ہمونگا جانم تزون لگی روزی دیر لگی روزی دیر لگی روزی دیر مو خواسم بخلی شوی ہوگا او نمکڑ و مولیانو بایش زمونگا روزی دنی استازانو لگی دیری مونگا دیر گنانگا آری زکیل تک بکی علف راو معدودات دل تو دین تپوس کی چھتا سو کی توحید شتا نا لا حد شتا رہے دا خبر دا غٹ مولا سر کی او آڑا مولیان خبار کیوئے غرہم فی دین ما کانو یفترون اخو اخبر مولیانو پا دوکو بانے روان دی مولیانو تا دروغ جو کڑی دیئے دوکا کڑی ذکر جنت دعوے کئی یا قرآن کریم بالکل رشتہ ہوئی دا یہودیان نشی ویلے چھے مونگ دانے دی ویلے ولی دائی دا تورات یو شرح دا دیر مشہور دا اس تالمود ورطوی تالمود او دا انتخابات دی او تالمود کی لیکلی دی چھے پا آخرت کے بعد جہنم پا دروازہ بان ابراہیم علیہ السلام ناس دی او مونگ دا غولاد انو مونگ با جہنم تا نپری دی واپس کی بجزہ جنت دا دا قول اسم شدائی پا کتاب کے گنا انکار نشی کولے چھتا قرآن غلط وی ندی ویلی نو دیو جنوائی دی لن تمسن النار مسخ ویلی کی نفس رسیدل دخول ندی ویلی مردر مبالغ دا ایچرے او بند رسی کی منتور دا جانم داخل دل خلال دری خبر دا زمون خوالب ہم نرازی مگر یو سور رضی شمار علی شویق کے دیشیم اللہ یا ممادودہ دادی سسنا کردہ دا گرد دے قول چی منتبا اور نرانی زکی ولی دے وجہ بل زیولی نحن ابنا اللہ و احباؤم سورت مائدہ کی برازی یا رسو اور پسی رازی قالوا لن يدخل الجنة الا من كان يهودا او نصارا خدا استثناء سنگ کڑی الا یام مادودات نو دے کے تفسیروں لکھلی خلاکن آئی پورا تدبر نہ نکڑے ہاں آگی وہی چاویلی چی مراد دے ندا دے چی یاد دی دری پخپل حساب بانے دا دنیا شپک زر کال عمر دے شپک زر نو دیوی ہر زر کال پسی وی اور از مونگل صرف عذاب را کئی نو زکر دائن جوڑ شو مانے شپک روزے فقط چاویلی شنہ زمگا مشرانو چونکی غلطی کڑے دسخی بادت کڑے سلوی خرزے نو مونگل کور را کئی نو سلوی خرزے برا کئی لیکن دا دوڑا خبر بے تحقیق کری وجدار او خدا خبر شدہ دا دنیا ٹول عمر شپک زرکال دے دا این دا ثابت نیدی شخام خائقین نیویلی ادو امداری چی دا سلویخ کتو کا سلویخ روزی زمگا مشرانو دا سخی عبادت کرے نو دا خو معاف شوئے دے کن قرآن کی پخپل اشتا تورات کی مونچے اللہ تعالیٰ معاف کری دی چی کم شے معاف نہیں نو پاغی بان ہم تکبر کئی لوئی کئی نو کم چی معاف شے نا سنگ جائز بھئی او بیادا مشران و پامل بانے کشران خونے نہیں ولی کی کن نو دا قول شپگ رضی و رضی یا سلویخ رضی دا دا غایت سرم منافیلی چیدی وی لن یدخل الجنت الا من کان یهودا او نصارا مو بس ورتو سر جنتیانی نو دے استثناء تا استثناء على سبیل الامکان ہوئی احتمال چورتا ہوئی آغا سنگا چی کیدیشی چی یو سو روزی کادور روزی یو کلس روزی کار سم رہی ٹک دب مونگا پائے کی وہ ارتا لڑ شو ولی بنا پدی چی مونگ سبا دی گناہو نہ کڑی دری دا مطلب دی طریقے دارے لکتے وقت کی یو سڑے دی مشرک
ډیر مشرکان شته خو لیکن هغوی وایي خپل شرک سبب د ګناه د جهنم دپاره نه ګڼي. هغوی کیدای شي چې د بعضې ګناهونو د وجې چې مونږ چرته ګناهونه کړي دي د هغې د وجې څو ورځې جهنم ته لړ شو ځکه دا د اهل سنت عقیده ده کنه چې معاہد سڑے چرے باز گناہن دو جنا جانم تتلیشی ندیم دائے باز گناہن دو جا کیدیشی چمگ جانم تلڑشو یو سورا دے دا پیغام پشتو ٹی وی زانگڑی او مستند معلوماتو باندی مبنی بیشمیرا تعلیمی او دینی ویڈیوز لپارا زمونگا پانا سبسکرائب کرائی او زمونږ د نوې ویډیوز نه د اپډیټ لپاره په بیل آیکن کلیک کړئ.